او یاد ساتھا استاد کا تاریخ دے گورے چ زما مولا دی پینو سر کو زما جماعت دی پینو سر کو زما پٹکے دی پینو سر کو زما دا دے خستہ خستہ ما جمانو گل آلو دا خستہ خستہ مخونا دا دی پینو بان سرکڑا زما مدرسہ دی پینو من سرکڑا اے زما جلالین دی پینو سر کو زما قرآن دی پینو سر کو او پا پی خور کی دی پا زرگونو مشکاتونا دا پینو بان سرکڑا او یاد ساتھ تا دا پتا دا اے پدی خبرو من زما حوصلہ نہ کمزوری کی گورے او دا طالب علمانو پلارانو پدی خبرو دستازو حوصلہ کمزوری نشی گورے چی یو پوختن ہم داوانو وی چی گدی پا مدرسہ کی دماکہ وشوا او زب اخبر بچے مدرسی تا نہ لیگا ما جمعات تا بہن لیگا ما دا یونس مولی سے مخی تا بہن کینو ما نہ نہ دا خبر نہ دا زمن کی دا مدرسی سا پرون سنگا مینہ وا نہ نہ مسا غشان مینہ دا او سباب ما غشان مینہ انشاءاللہ و انشاءاللہ او یاد ساتھ اے دا دا مدرسی جنگ دا دا دیر وقت نرا روان دے دا دا مدرسی جنگ زمان نکا استاد نکا نہ گٹا لیو او زمان پلارا استاد پلار نہ گٹا لیو او زب ہے استانا گٹا میں انشاءاللہ و انشاءاللہ او یاد ساتھ اے دا وڑا وڑا گول علی بچی دا بد دے مدرسی جنگ استاد بچی نہ گٹی او اے تاریخو گورا ابو جہل نہ تپوسو کا چاغد مدرسی مخالف ہو اب اغد قرآن مخالف ہو عتبہ نہ تپوسو کا شیبہ نہ تپوسو کا اے دا امریکہ نہ تپوسو کا برطانیہ نہ تپوسو کا بر صغیر پاک و ہند نہ تپوسو کا علماء دیوبند نہ تپوسو کا آغا خلقو نہ تپوسو کا چاغے یو یو دا توپ خلے تا تڑل ہے او شہید کڑے ہو دا آغا علماء نہ تپوسو کا چاغے دا جوندی چونی پا بوجھے کی بند گڑو او دا گنگا دریاب تے وروار تل آغا علماء نہ تپوسو کا چاغے دا خنزیر پا سرمن کی بند گڑو او دا گنگا دریاب تے وروار تل یاد ساتھ گو رہے زاغ دا علماء دیوبند بچے میں گو رہے دا دا علماء دیو بند بچی دی گو رہے او دا دا علماء دیو بند بچی دا دمخی دا ناستی چی دا نکا حوصلے نا دا کمزوری شوی چی دا پلار حوصلے نا دا کمزوری شوی نو دا بچی حوصلے بہم انشاءاللہ تعالی نا کمزوری کی گی انشاءاللہ او بیا محترم ہوئے قرآن دے حد تنن رسے دلے اب لورت پا پی خور کی تاوستا پتہ لگنا چی دا ما کوشوا او پا قرآنو نمانے گا وور بل شو لمبے والے کے دے التا پا مشکات باندے لمبے بلے وے التا پا بخاری باندے لمبے بلے وے التا زمان دا طالب علمانو بستے او کتابونا پا آغا باندے وور بلو التا دا پیغمبر علیہ السلام پا احادیث و مبارکو منے وور بلو التا پا جماعت کی وور بلو التا پا مدرسہ کی وور بلو التا دا زرگونو طالب علمانو پا گورونو کی ماتم جوڑو التا پا سونو طالب علمان شے زخمیان پراتو اخیستہ خیستہ مخونا دا غیا خیستہ خیستہ بدنونا دا پا ینو منی تک سرو آغا وارا وارا بچی چا آغا مور دا مدرسی دا پار رالی گلیو چا زمان بچی با بلو رس پارک شو پٹکے با ودو وی او زمان مدرسہ دیم برین خودا او زمان جماعت دیم برین خودا او زمان مشکات دیم برین خودا او زمان قرآن دیم برین خودا او زمان بخاری دیم برین خودا او بیا زمانگا آئی جی خیبر پختونخوا آغا چرا آگے وی دا وارا وارا واقعات کی گی وارا وارا واقعات ہے دا خدا تعالی ظالمہ دیار لسور لستو لباد دین دا بکی شیدان شو تو ایدہ وڑا واقع دا دا سل نزیاد و طالب علمان پکی زخمیان شو او تو ایدہ وڑا واقع دا ستا پا سکول چگل دا ماکبو شو خوزر سا جاڑا ما ستا دا سکول بچے چگل زخمی شو خوزر سا جاڑا ما ستا پا کالت چگل دا ماکبو شو خوزر سا جاڑا ما او بیا دا مولا دا جڑا دا ما تا یوازی پریخوا بیا دا دا پٹکی جڑا دے ما دا یوازی پریخوا بیا دا دا مدرسی جڑا دے ما دا یوازی پریخوا بیا دا دا مشکا دا دا قرآن جڑا دے ما دا یوازی پریخوا او بیا دے دا ورکوٹے واقع ہوئے او آئی جی سے بو زانو پہ جانا کو رہے اے تا زمنگا سوکی دارے سوکی دارا او سوکی دار نا دا سوکی دارانو مشرے آغا دروازے دا ودرے دو سڑے تجب گم گاڑی کی گرزے آغا دا دی مسلمانانو دا ٹکس پا پیسو آغستے شوئے لے دا تجب گم بنگلہ کی اسے گی دا دی مسلمانانو دا ٹکس پا پیسو بنے جوڑا شوئے لے دا تا سا چوڑان دے روستو کم پولیس گرزی دا دی پاک مسلمانانو دا ٹکس دا پیسو نا تنخواہ خلی او بیاتا دا دا خلقو پا بارکی وے دا ورکوٹی ورکوٹی واقعات دی زخو پا خپل پولیس میں نے دیر خپا کی گما
آغل تا چکم سیب ولاڑ لے بار دا دے گیٹ نصب کئی کئی زما خود آغا سا دا زل درزی گی زما خود ستا دا تانے سا او ستا دا چونے سا دا زل درزی گی خود زما دا دے مدرسی سا ولی ستا زل ونا درزی دا تو دا ورکوٹ واقع دا آئی جی سیبو اللہ دے تا تا در پیخ کی ستا پا کور کے دے خود تا تا در پیخ کی چی بیا تا تا پتا ہو لگی جی دا ورکوٹ واقع دا وکا غٹا واقع دا او تا تا پتا دا اے زما چکم شہید شو اگر شہید شو اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد دینا پس بہ انشاءاللہ مدرسہ ترقی گئی دینا پس بہ انشاءاللہ پٹکے ترقی گئی دینا پس بہ انشاءاللہ جماعت ترقی گئی دینا پس بہ انشاءاللہ علماء ترقی گئی او دا پختانہ دا بہ مدرسو سے ولاڑ انشاءاللہ ولاڑ بھائی کن بھائی ولاڑ او یاد ساتھ اے تو شرکل خلقو مالا گو ردل تو تقریر خون نہ رکھے زکا جی ما سبق ویلے دینو پدی علاقہ کے میں ویلے ما پا تخبائی کے سبق ویلے تانے بابا جی سب دامت برکاتو ہم العالی ایسا دا دا مردان ٹولا زلہ پا ما خواگے لگی دا ٹولا خاور را من خواگے لگی دا دا ٹول دا دیا لاقی دا اسیدون کی را من خواگے لگی او که تاسو کشران هم ما ته ټول مشران ښکارې ستاسو په مخ کې خبرې زه بیا ادبی ګڼم ځکه چې چا په کوم ځای کې پرواز دکړی او په هغه ځای کې الوزی نو دا هغه څه خوند نه کوي او محترم دا تقریر نه دی ګورې دا زما د زړه درد او دا زما د زړه فریاد دی.